معاكم معانا طبعا مستر كارتيروني مدير الفني لفريق النادي الاهلي. بنقول لك بنقول له كابتن بنقول لك بنقول له يعني ربنا يوفقه بكره باذن الله ويكون يعني مباراه كويسه. اتكلم في مؤتمر صحفي عن فريق حرار غيني ان فريق محترم فريق منظم يمتلك خط وسط وخط هجوم قوي جدا، ولكن الاهلي قادر على الفوز باذن الله، وجماهير الاهلي بتعقد امال كبيره على الراجل. Bah c'est je les remercie de leur confiance. Moi j'ai également je leur demande aussi vraiment de nous aider énormément demain, parce que vous savez tous les matchs sont difficiles, on est en quart de finale, on joue à domicile. Il faut vraiment que notre public nous pousse vers la victoire et fasse pencher la balance. On a vu sur le match aller que c'était très équilibré. Cette fois-ci, il faut vraiment que nos supporters soient le 12e homme et nous conduisent vers la victoire. انا بشكر طبعا جماهيرنا على الثقه دي، وطبعا احنا بنعول عليهم دور كبير ان هم يساعدونا ان احنا نتاهل للدور، ليهم وجود اصلا معانا ولازم يكون في ظهرنا عشان نتاهل. زي ما احنا شفنا الماتش الاولاني كان ماتش صعب 0-0، ولازم الماتش ده نكسب ونعمل نتيجه ايجابيه، ووجودهم معانا هيبقى نقطه قوه بالنسبه لنا عشان نتاهل للدور نصف النهائي. أسوأ النتائج بتبقى 0-0 يا دكتور عمرو، يمكن وبتخوف جميع الجماهير اذا كان هنا او اذا كان هناك، دي حاجه. والحاجه الثانيه عنده غيابات كتيره جدا، هيتعامل ازاي مع النقطتين دول؟ Les absences me permettent toujours de donner du temps de jeu à des joueurs qui le méritent et qui sont aussi de très bons joueurs. Donc je vois plus ça comme de manière positive sur la possibilité de donner du temps de jeu à des joueurs qui le méritent. بيقول هو بدأ بحته الغيابات، بيقول الغيابات دي بتديني فرصه، انا عندي لعيبه كويسه في الفريق، عندي فرصه ان اجرب لعيبه تاني ما كنتش هجربهم لو ما كانش حد اتصاب، ففرصه ان اشوف لعيبه ويثبتوا نفسهم في الملعب. بيقول 0-0 pour le match aller. Bah, le 0-0, oui, c'est vrai qu'on a, notre secteur défensif qui a fait un grand match au match aller. On n'a pas réussi à marquer, malheureusement. Maintenant, on a notre destin entre nos pieds. On joue à domicile, on doit gagner demain. Une victoire, quel que soit le score. Et j'espère avec de nombreux buts. بقول طبعا 0-0 ما كانتش نتيجه كويسه، الماتش الاولاني كان بس فيه كان في قوه دفاعيه من ناحيتنا وعرفنا نقفل ما دخلش فينا اجوان، كان نفسي طبعا نجيب جون، بس بكره مصيرنا في رجلينا في الملعب ان احنا نحقق اي نتيجه ايجابيه، اي فوز هيأهلنا وصلنا للنصف النهائي. بالتوفيق وبنشكره وباذن الله نتيجه ايجابيه بكره باذن الله. شكرا. كابتن سيد، يمكن دي كانت لقاءاتنا مع المدير الفني مستر كارتيرون، وطبعا المترجم الدكتور عمرو، ونجوم الفريق كابتن هشام محمد والكابتن ايمن اشرف. رانا عوده ليك.